أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين سلوات اللهم صل على ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي صلوا على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد ريسبكتاب أزاداران حسين السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام اللہ سبحانہ وتعالی اپنی گنی بڑی نحمتو آپی چھے زمکے زندگی آنکھ پر کھوا پیوانو وستو آپی نے انسان ایک موٹی پانی زیوی نحمت آپی چھے اتلے آجے اپرے ساتے مرینے جوشو کہ اسلام ماں پانی نی اہمیت امپورتانس سن چھے انے اہمیت نے سمجھوا اپرے قرآن نی آیت نی تلاوت کرسو سورة واقعية ما الله سبحانه وتعالى فرماوه چه كي شو تمي پاني بيو چو تنا برا ما تمي ويچار کرو چو شو نياج ما پاني چه اي تمي ورساوه چو كي امي ورساوه چه امي جو چاحت تو تي پاني کروو کري ناخد كم تمي شکر نچي کرتا آجت ما چه خبر پره چه كي پاني بغوش پخشر چه اتلا ما ته اللہ سبحانہ وتعالی نو شکر کرو جو یہ کہ اللہ سبحانہ وتعالی اموتی نحمت آئی پیچھے بدا جانور بدے انسان بدے فول انے جار پانی چی جیوے چھے اگر پانی کھلاستے جائے تو کوئی جیوی نہ سگے تو اپنے پانی نو اشرف نہ کرو جو یہ بلکہ اپنی جواب داری چھے کہ اپ پانی نی قدر کریے انے پروتیجے کریے اپ پانی زندگی ماتے تو جروری چھے پر آج پانی چی اپری واجبت نے ادا کرے چھے دکلت تری کے وضو انے گوسل ماتے اپنے پانی نے ضروری ہوئی چھے جو اپرا کپرا نجی چھے جائے تو نجاست نے دور کروا ماتے اپنے پانی نے ضرورت چھے پانی اپنے صاف انے پاک کرے چھے پچی اپری اپنا اللہ سبحانہ وتعالی سامے نماز ماتے تیار تھائی چھے اللہ سبحانہ وتعالی دریا نینر پر زندگی رکھو چھے مچھی انے بیجا پیچھے جانور دریا ماں جوی چھے اگر تو اپری ریسپونسابیلتے چھے کہ اپری دریا انے ندی نے ملو نہ کرے تو اپرا تکی اللہ سبحانہ وتعالی نکھرسو نے نقصان نہ پہنچے مخلوق اگر بیمار پرے ادوا مری جائے تو اپنے نقصان تھا سے دریا نو پانی ملو تھے جا سے تو خود انسان دنیا نی اندر جیوی نہ سگے جے کوئی پر وستو ادوا عمل پتانا مخلوق نے نقصان پہنچارتی ہوئی چھے تے عمل اسلام ماں منائی چھے انہی حرام چھے یاد راکو جو یہ کہ دنیا ماں گنا اندیش ماں پانی اپنے محنت چھے ملے چھے مارا سو ککلا کلومیٹ کرے چھے ایک سو پانی منوا ماں تے چوگراف سکول ماں جوا نا بردے پانی لے بجائی چھے تو اپنے دوار چھے کہ پانی نے گسپیے انہیں پولے نہ کرے ایک دیوست رسول خدا صلی اللہ علیہ وسلم اللہم صلی اللہ علیہ وسلم تمنا ایک صحابی پاسے وٹائے رہیا ہتا کہ جنوں نام ساد ہتو تو صحابی وضو کرے رہیو ہتو رسول خدا صلی اللہ علیہ وسلم ہی ساد تو کم ادلو بدو پانی نو اسراف کرے چھے کم تو ادلو بدو پانی نو بغیر رو کرے چھے تو ساد رسول صلی اللہ علیہ وسلم تم نے کیے چھے شو وضو کرے تو یہ اسراف نو کیا راپو جو یہ تو رسول صلی اللہ علیہ وسلم بے شک تو ایک دریا نہ کنرہ اوپر وضو کیم نہ کرتو ہوئی چھتا اسراف نو کیا رکھو جو یہ امام حسین علیہ السلام ہوش نے آکی احمد نے پانیا پیچھے پر یزید نے احمد وارا مظلوم کربلا
tata temna sa tchoun e ek duk du pani na aipa. Salwat. Allahumma salli ala Muhammad wa ala ali Muhammad. Karbalat yi Shamsudi bibi Sakina alayha salam ni kodi wa sherku pani na melu. Pani ni teraj jivana didou. Ek divas bibi Sakina prison main. Imam Sajjad alayha salam ne poutete. Boya, piasni etap ketli voté. Imam Sajjad alayhi salam son javete. Mali Bohan Sakina. Pias ni 4 étapes hoté. Peni pias et vi hoté. Ki apoucheril fatigue et tédaï. Apra ma force na hoy. Sakina kete. Ha mané kabate. Marabai kasim ni evi halatati. Pati imam Sajjad alayhi salam kete. Biji pias et vi hoté. Ki apou hot sau seche tédaï. Bibi Sakina alayha salam kete. Mane khabar che marabai Ali Akbar ni evi halatati. Pati imam Sajjad alayhi salam kete. Biji pias ni tiji etap ma. Insan mati ni djem tarpete. Bibi Sakina alayha salam kete. Mane khabar che marabai Ali Akbar ni avri na tarapta hata. Pati imam Sajjad alayhi salam kete. Pias ni tiji etap ite. Ke insan da hat kama ti gos judo thate ane ane maut avijay ti are bibi Sakina alayha salam aste aste kete baya Sajjad mari halat evite ke hu vadar ne jivi sagu ha azadaro pani ni taras ane yazi na zulm ane baba ni juday bibi Sakina alayha salam ni jam le yete ne bibi Sakina shahid te zayte ربنا تقبل منا إنك أنت السميع العليم.